اللہ سے دعا برائے ہوگا. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین یاک نعبد و یاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. کریم اللہ رحیم اللہ اجدری دا سرتا جملہ مومنین مومنہ دا قرا یا قبول فرما میرا کریم اللہ بانی نے مجلس کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما. کریم اللہ جتنا مومن بیمار ہیں مالک سونی صحت عطا فرما. جتنا مومن بے جرم قید ہیں مالک قید رہا فرما. کریم اللہ جتنا مومن بے اولاد ہیں جھولیا باد فرما. جتنا زادار تشریف فرمائیں تمام دن ایک شاہی حاجات پورا فرما. اللہم صلی علی محمد و آل محمد. اللہ دنا بلند ہے کافی مجمع ہے اچھی آواز لا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ. خوش قسمت او انسان ہے جدائلی امام ہے سارے موالی حلالی ہاتھ بلند کر کے نعرہ سنو سکھ امیر دنام سلوات بلند آواز پڑھو چاہ سلوات پڑھنا گناہ معاف تھیندن بلند آواز لال سلوات پڑھو. اے اجازت میں ذکر پاک شروع کرا گھر وطن میرے بعد مولا دے بہترین مدار تشریف فرمائے بلوچ البابا پتہ اندر کہنا نیاز حسین تھوڑا گا تشریف نیاز حسین مرشد انصر شاہ اجرا اسی ہو پیچھو بہلے سی بابا زبار بسی میں جتنا وقت ملے میں وہ وقت مطابق حاضری ڈیونی ہے میں علامہ صاحب کو زیادہ انتظار نہ کرا ہوں. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے بابا جی میرے پاس بکس بابا میرے نبی کو زمانہ سلام کرتا ہے میرے نبی کو زمانہ سلام کرتا ہے مگر حسین کو نانا سلام کرتا ہے. کیا بات ہے کیا بات. نوکر بابا نوکر بابا تھوڑا تھوڑا بلے سو گرمی ہے تھکے بیٹھ گئے. میرے نبی کو زمانہ سلام بھائی میرے نبی کو زمانہ سلام کرتا ہے مگر حسین کو نانا سلام کرتا ہے. جس گھرانے پہ اللہ درود پڑھتا ہے اسے وہ سارا گھرانہ سلام کرتا ہے. زندگی ہے ملنگ بابا سلوات بلند آواز پڑھو چاہ سارے موالے بابا. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله پڑھنا ہے گھنٹے لگا کر نہیں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین مکی تہروی ضربتے لوٹ پائے گئی. جس نیت تو رہے ہو
مکان دے او سائر نو دس بھائی ناصر بسم اللہ زندگی ہوئے نوکر ابا مکی ضرب تے لٹ پائے گئی تھائی کل سادہ خدا سے پاجرے دی سہرا رہ پانی منگ دے چپ کر گئے شرافت جی میں اللہ تیرے ابے دے درجات پر لہر دے بعد کئی بچے ہائے عباس کر کے مر گئے محبوب مداخرا نا عباس سیدا دا نوکر دشمنی بسم اللہ نوکر حاجی صاحب پتر نہیں حیا کی یہ پڑھ یہ پڑھ مکی بابا بسم اللہ چاچا در آپ لہاوا یا شمر لہاوے میں کونڈا سجر نیل ایک بینڈ ہور کرن جاتا معافی منگتے میں سد گیا جا بدل رہو چاچا مچھو گا بزرگ فرمینے والے نے ایک خیمہ جل ونی میری مخدومہ سینی دوجہ خیمے چونجے دا علامہ حسین بجالا فرمے دے امر ایک تو دوجہ خیمے جت تاوے نا جو ہیکے کر کے جلاوے نا بانی مجلس میں نمالا کے منبر کی قسمیں ایک خیمے جلائے نے جنہیں شکاری جنگل بھالے دے اللہ با جنگل نو بھائے لے ایک بند پڑھا جانا جوانی مانے اللہ بھامے وہ جوان جوانی نصیب ہوئی غیرت مندو بھیرہ
قاتلے تیرے ہاتھ وچ ظلم دا سامان علی دی دھی دے خیمے دے اندر داخل ہویا ہے میری مخدوم حسین رہ کے آگے میں نو زندگی دی پرواہ کوئی نہیں میری چادر نو ہاتھ لا کر مادم آزفر جی بی بی آدھے کار قتال میں کو سمجھیا ہے ادا کوئی نہیں بچیا موجود اپار سلامت رکھے اپنے وقت بالکل اپنے ٹائم میں علامہ صاحب وقت رہنا یہ اجازت میں ایک شعر قصیدے دا جناب سرور کائنات دی حدیث ہے زینو و مجالسکم بے ذکر علی ابن ابی طالب سرکار سر اپنے مجلسی نو زینت لو میرے بھرا علی دے ذکر نال قصیدہ کی رفت اے اجازت میں ایک شعر قصیدے دا محبت دے رنگ وچ سوالی سڑی دا محبت دے رنگ وچ سوالی سڑی دا اے منت ہے رب دی موالی سڑی دا اے مسکین پنج تن دی حب دا نتیجہ علی دا محباں حلالی سڑی دا اے اجازت میں غفر بھائی مالک ان دی عمرہ دراز فرماوے اللہ ان دے سارے گھر سلامت فرماوے میں قصیدہ جناب کو سرکار امام حسین دی عظمت اگر ہوئے اجازت تھا جد ہر در تو مایوس تھی میں حسین دے در تے آ گیا لجپال تھوڑا بڑے سنیا دے مولا جد ہر در تو مایوس تھی میں شبیر دے در تے آ گیا کر کیوں اے درد بڑے دے دکھیاں دے ہائے ہائے اے درد بڑے دے نو کرم بابا اے درد بڑے دے دکھیاں دے اتے دل دے درد سنا گیا کر سکھ چین سکون آرام دے دے اتے موج ملال ونیا گیا کر اے فیض رساں کل دنیا دا اتے من دی پیاس بجھا گیا کر زہرا دے لال دی چوکٹ تے بیا سوالی نہیں بنتے نبیان دے در تو بل آدھے ای در تو خالی نہیں بنتے سبحان اللہ سبحان اللہ نوکر بابا اچھا یہ جگت میں قصیدہ پڑھا اگر تھکے نہیں بیٹھے دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہائے وہ
وٹھرائے دو جہان ترتبا حسین دا وٹھرائے دو جہان ترتبا حسین دا وٹھرائے دو جہان ترتبا حسین راضی بیٹھے ہو ابا تھانے کو جہان ترتبا حسین دا سارے راضی بیٹھے ہو جہان ترتبا اچھا کچھ بندے ہاتھ راضی بیٹھے گرمی ہے ہاتھ کھول دو حسین دا اچھا دو جہان ترتبا حسین دا آل محمد رنگ لاوے حسین کیڈا کریم ہے حسین دا تیرا لجبال ہے دو جہان ترتبا حسین دا کلا ہے دو جہان ترتبا اے دو جہان تے سرداری حسین دی آج تو بھی ودھ گئی ہے زواری حسین دی ذرا اکبر دے باپ دی عزت کو دیکھو وے لوگو توڑے نبیاں دا نبی ہے تا سواری حسین دی وکھرا ہے تو جہان دا حسین دا دیا دیا ہاتھ بلند کر کے نعرہ حیدر حسین دا سارے راضی ہیں تو جہان دے وعدے بچلے جی میں مولا رنگ لاوے بھائی ظفر اجائی کوئی بندے ہاتھ دا دی لیکن ہاتھ کھولا تے روپے پڑھدا بدھن دا مسئلہ نہیں کن کھول کے سن حق ہے در ہے راضی بیٹھے پکے دے نہیں بیٹھے ہاتھ کھولن بدھن دا مسئلہ نہیں کن کھول کے سن حق ہے در ہے ایویں رب دی دنیا بہو پئیے ون جے کو چون حق ہے در ہے ناز پردے سچ پورے دیا کئی پونیا پونا حق ہے در ہے کل حشر جتے دے پیو مننے وہ ہون چا من حق ہے در ہے وٹھرا ہے دو جہان دل تباہ حاضری دو جہان دل تباہ حسین دا راضی ہوئے کبھی تک گھبرات نہیں گیا مہرے نبوت ڈیزائن بیٹھے رکھی عبادت بین بیٹھے رسول سجدے اندر ہے باقر نماز کھڑیے حسین بیٹھے وکھرا ہے ہن نارا مار علی دے نام دا سارے مبالی رقبہ حسین دا حیدری تواری ویڈیو میں مصرہ سنا من جاندا جی جی مصرہ سنا من جاندا امام تالا ونی حق ہر ادا خدا تو پیارے حسین دے محتاج کائنات سارے حسین دے نعرہ دیا یا سرکار دیا ہر ہی ادا خدا کو پیاری حسین دے محتاج کائنات سارے حسین دے بنداری رسول سواری حسین دے حج تو بھی وجھ گئی سواری حسین دے ممنون اج بھی دسدا ہے کعبہ حسین دا ممنون جاگی جاگی دسدا ہے کعبہ حسین دا کعبہ بھی آ کے چوم دہے روضہ حسین دا مل کے نعرہ ہے بس اتنا پڑھنا ہی بھائی دا حکم ہوئے جڑا ٹائم ملے ہوں ٹائم میں ایک شیر قصیدے دا بزرگ دی یاد میں پڑھدا اس دے بعد ویڑ ایک کرے سان اے جانت قصیدہ پڑھ دے Ooh,
ਜਨਿਆਂ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਤੇ ਅਲੀ ਦੇ ਬਗੈਰ ਸਾਰੀ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਨੀ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਤੇ ਪੀਰ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਤੇ ਪੀਰ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਰਾਜੀ ਬੈਠੇ ਹੋ ਭਾਈ ਜਫਰ ਸਿਰਫ ਦੋ ਮਿੰਟ ਨਿਆਲੇ ਹੁਸੈਨ ਜ਼ੰਜੀਰ ਲਹਿ ਗਏ ਘਾਸ ਰਹਿ ਗਏ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੇ ਦਰਦਾਰ ਬੈਠੇ ਆਪਣੇ ਪਰਦਾਰਾਂ ਨੂੰ ਇਹ ਕਿਹਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮਿੱਟੀ ਦਬੋ ਤਰਤੀਬ ਆਰਾਓ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਜ਼ੇਵਰ ਲਾਵਾ ਭਾਈ ਨਾ ਸਿਰ ਜ਼ੇਵਰ ਲਹੇ ਦੇ ਨਾਲੇ ਰੋਂਦਾ ਹੈ ਆਖਿਰ ਜਦੋਂ ਬੀਬੀ ਆਈਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ ਬਹੁ ਰੁਣਾ ਅਲੀ ਦੀ ਅਲੀ ਦੀ ਪੁੱਛਦੀ ਹੈ ਸਜਾਦ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਸਜਾਦਾ ਦੇ ਅੰਮਾ ਰੋਮਨਾ ਤੇ ਕਿਆ ਕਰਾਂ ਪਿਓ ਅੱਬਾਸ ਹੋਵੇ ਧੀਆਂ ਕਹਿ ਦੇਣ ਹੋਵੇ
बहुत जल्दी पिया करें दरबार साहेब कोई जो वेला याद आए बाखर पुत्र दे मुंडे ते हाथ ला के आधे बाखर बच्चा मेरे कट्ठे दरबार जल गैरत बंदा दरबार आ खड़ा है हुसैन दा 23 साल दा बुढ़ा 23 साल दे सही सुन ए जालिम दे दीद पे ये सजाद वत क्यों वल्ला है जमीन ते बहरा बाला मिट्टी दे बह गए जालिम दे पास हाथ बढ़ा के आधे तेरे जेवर वापस करण आया ओ जेले साल हंधाए मस्तूर ओ कुछ फस गए सारे बहवा विच कुछ घेर गई है भैण